سلام فتوات حوات نلوم خاء ماي فازر اند ماي سانزر استا بزعوانا حدا اديو نعو اخت ولد زموتت قلعة تريئنا ازيات عمت فيلم حيزولكم مسئلخو ازا فيديونا بوزح سب نختبصح لايك بموال نجمرا فيلمنا اخت جمر كلا صادق استبحاله بفتنا استخبب سب نلاله صادق نفعون نايبرعو حيل زفلت غازيطنيا كخون كلو هيوت جن كمتو نسو زحسو قلال سلزي كونت كل جزء أبيوت نفس راحتون نسو زيدو اليوم فتناتات يوزحوه يوم بتحدد ما صادق بعال حدار كخون كله مسبيتو حقوس يوتي زحلف أبزوان بعالت بيتو نفس أرسل زلا كلت يوم حقوسات كوينوم دات خنا نريو كاب علتات حادة معالتي دك إسو من دهالو بعالت بيتو كان زحر سمتسيوا ناو هوسبيتالو سدنتو لمو صادق أمبلاس نخصوه كدول كله يخون امبر افتها قرب زلو بوليتيكا مخنيات ساعات اوتو سلزخونه تمصلو مكينه يخون امبولانس يسئن شعو صادق كالي ممارص سلزي ولو سلي اندابله حيزوا باغراك خيدي جمرمو اتا ختما سب زنبرلا زي يمسل صطيلا زحغزوم سينوم بينوم انداخدو نريوم نيشتي مسصنحو جن قانزا سلزبرتعا كاوزين لعلك تصوري كيلن بجا خفف بلن سلزبلتو سعرب زلو بوتا كفبيلو كحرساي فتن أمود أتا دحرغن ديك أنزات الجلاجل مو صادق ولادو سلز رأي أزوي حجوز نصب حيتو جن بسنك مفساس دم أخول حكم الناس اللي زي رخبت بزحزن ملكعو أفتاز ولدت الله سعرت موت مو صادق ولادو حاقفو أزوي حزينو نريو دحرنش تتصانحيت وتهدرات يمس أمو صادق غازيت أن يخوينو بزي صحفات حجوسات زي كون ناي منجست أكالات إذا عدل تتقيمهم نمنتها بساعات أوتو توص بمبال نابيت محيور يوسدوه صادق نفسه صور بعالت بيتو نختولد كالي ممارس ولا كوات زينورو نابيت مأسرت مسقات وجن غازيت أن يخوينو بزفريم صلاتو عزوين دا تساقين ريو بتحدد ما صادق نابيت مأسرت مسقاتو نتهز قلعة فاطمة استبهالت سبيت تعويل لا فاطمة ولاد سلزي بالله نود صادق ديني سلاشو موتياتلو بفقر سنيتن حاب حيوان دعبيتو وبيزون ريو دحرزة الاستعامات صادق عبيت مأسرت زنورو صانحيت ودي يفتحمو ناودو نابدين يسكيدو كريو خلو قبيزو سلز صنحو عزو يتحاقيسو نفاطمة بممسكان نودو كعويو يجمر فاطمة ندينيس عزيا سلت فتوو ناوبو امسكده معالت انداخدت مقبن دا سرحت ندينيس كمودا دا تخاناخنتو نريئا كاب علتات حدا معالتي صادق نفاطمة ندينيس حيزوو نابندابو اكوسدو خمز دلن نخل لكزيد ما اوك نورو مخانو يحبر اللامو شعو فاطمة مستكم ودا اندا تخاناخن السعبيتو ودا كتفالالة بمخانا عزي حزينا اندا بخيت بجاخاخم ايتقبر بموال تمحصونو صادق دما نسوون مساعته زنبر حقوس كم زخونن يخون امبر ندينيس كابزي تبلص كالي ممارص سلازي ولو كم انخوسن كم استجدد يحبر اللامو عمت الرشتا دينيس صادقون ببابورنا وعدو من دا تغعزو نرئي دينيس ولا قود سلست عامت انتخونا نسوغن ازو بليحين نزرأيهم نقرات محتاس زفتو قولعا كخون كلو إيماجينيشن زفتو نعالم كم عباي مسعوتت ميدا زرق قولعا يو اتا بابور اندا خدت كلا دينيس ندقي وتصمو كلتا بولاويس ناو اندا مزو ريو نسوغن بإيماجينيشن كلتا شفاتو ناو يمزو كم زلو دا حسبه يدو كم شقوت تتاقيمو نزم بولاويس داتو كوسلوم نرئي اتون بولاويس جن دينيس زصاوس زلو مسيلووم نسومو جن كم تنسو زغورو بيدو ملكت يريوومو ناوشت آتيوم كفتشووم يجمرو اتون بولاويس ناوشت آتيوم كفتشووم كلو صادق حدا جيغا ترخيوو كاود نخيفلاليوو ازي فريحون ريو يخون امبر زخون صقم سلتي ترخووم اتون بولاويس بسلام وريدوم يخدمو صادق وين ازي تحقيسو بسترغاغ منفس غعزو يقصل أمود داتا صادق دينيسن نافتا صادق توليدو زعبي إلا من در بصيحوم صادق كابزا كتما خوزو 15 عامات زغبرك خون كلو اوشت 15 عامات تمديسو مسيو سلازي يفلط بوزح نجر تقاير يرخو أمت الرشتا أبن داولد يوصحمو انتو خونه جناين داولدو غزا تعاصي سلصنحوم صادق نخيد كدالو خلو دينيس جن بخيمو سلز نبره اوزي كينا نصبيو ميلوو بدحريو نن صادق افافيت غزا خوينو اندا تصبيو خلو حاد سباي بفرس اندا غالبنا كمص يجمرمو
ዴኒስ ድማ ብኢማጂኔሽን ሓደ ጅግና ወታደር ብፈረስ እንዳጋለበ ናብኡ ይመጽእ ከም ዘሎ ክሓስብ ይጅምር ሽዑ ዴኒስ እንዳጎይ ናፍቲ ሰብኣይ ይኸይድ እሞ ኣባ ሓጎይ ዲኻ ኢሉ ይሓቶ እቲ ሰብኣይ ግን ከዛርቦ ስለ ዘይደለየ ፈረሱ ሒዙ ብማእኸሎም ሓሊፍዎም እንዳኸደ ንሪኦ ብድሕሪኡ ኣድዩ ንሳዲቕ ስለ ዝረኣየቶም ዳጎይት ናብኡ ምትመጽእ እሞ ኣዝያ ተሓጒሳ ንወዲ ወዳ ክትስዕሞ ትጅምር እቲ ብፈረስ ሓሊፍዎም ዝኸደ ሰብኣይ ኣቦኡ ንሳዲቕ ክኸውን ከሎ እዙይ ዝረኣየ ሳዲቕ ድማ ኣቦኡ የቕሬትኡ ከም ዘይተቐበለን ሕጂ እውን ከም ወዱ ከም ዘይተቐበሎን ይፈልጥ እሞ ብኸምዚ ዓይነት ኩነታት ምስ ኣቦኡ ክነብር ስለ ዘይደለየ ናፍቲ ዝነበሮ ተመሊሱ ንክኸይድ ይውስን ይኹን እምበር ዴኒስን ኣዲኡን ብምዃን ተማሕፂኖም ንዝተወሰነ መዓልታት ህውዚ ንኽጸንሑ ናብ ውሽጢ እትውዎ ንምሸቱ እዞም ስድራ ድራር ክበልዑ ክእከቡ ከለዉ ኣቦኡ ንሳዲቕ ግን ምስ ሳዲቕ ክራኸብ ስለ ዘይደለየ ኣብ ደገ ኮፍ ይብል ድሕሪ ንእሽተይ ጻኒሒት ሰሊም ዝተባህለ ምዕባይ ሓው ንሳዲቕ ይመጽእ እሞ ሰሊም ንዴኒስ ብምርካቡ ኣዝዩ ተሓጒሱ ከጻውቶ ከሎ ዴኒስ ድማ ካብ ኩሎም ተፈልዩ ናብኡ ዘይቐርብ ኣባ ሓጉኡ ጥራሕ ስለ ዝኾነ ኣባ ሓጉኡ ከም ዘይፈተዎ ክሓስብ ይጅምር እዞም ስድራ ድሕሪ 15 ዓመት ንመጀመርያ እዋን ከምዚ ኢሎም ስለ ዝተኣኻኸቡ ኣዝዮም ተሓጒሶም እንዳተጻወቱ እዮም ሲሞ ኣብ መጠረሽታ ንንሳዲቕ ዝድቅሱሉ ክፍሊ ተዋሂቦም ክድቅሱ ከለዉ ዴኒስ ነታ 3 ዓመት ሙሉእ ዝሓብሐወቶ ፋጢማ ዘኪሩ ናብኣ ውሰደኒ ይብል ሳዲቕ ድማ ብፍቕሪ ሓቒፉ ናብ ኣፍ ልቡ የጽግዖ እሞ እዚ ትሪኦ ዘለኻ ገዛና እዩ ኣብዚ ዘለዉ ኩሎም ድማ ኣሕዋትናን ቤተሰብናን እዮም ስለዚ ካብዚ ሓሊፍና ድሕሪ ሕጂ ናብ ንኸዶ ቦታ የብልናን ብምባል ንኽረጋጋእ ይገብሮ በቲ ሓደ ድማ ኑሪን ዝተባህለ ተዲኡን ሳዲቕን ሑሴን ዝተባህለ ብኡን ኣብ ዓራቶም ኮይኖም እንዳተቋየቑ ንሪኦም ኑሪን ኣዝያ ሓሪቓ ንምንታይ ኢኻ ንወድና ከምዚ ትገብሮ ዘለኻ ንዕኡ እውን ኮ ገዝኡ እዩ ትብሎ እሞ ሑሴን ድማ ላግፂ ብዝመስል መልክዑ ፍሽኽ እንዳበለ እዚ ቆልዓ ወደይ ተዝኸውን ነይሩ ሕርሻ ተምሃር እንዳበልክዎ ዘረባይ ነፂጉ ጋዜጠኛ ይምኾነን ግደፍኒ ብዛዕባ ዝቆልዓ እዙይ ክሓስብ ኣይደልን ይብላ እሞ ኑሪን ድማ ካብ ጽባሕ ጀሚርካ ንሳዲቕን ንዴኒስን ሰላም ዘይትብሎም ትኾንካ ምሳይ ዘረባ ይብልካን ብምባል ተጥንቅቆ ብድሕሪኡ ሑሴን ሽጋሩ ሒዙ ርሕቕ ኢሉ ኮፍ ይብል እሞ በይኑ ኮይኑ ብዛዕባ እዚ ጉዳይ እንዳሓሰበ ንሪኦ በቲ ሓደ ድማ ዴኒስ ለይቲ ሽንቲ መጺዎ ተሲኡ እንደገ ይወፅእ እሞ ነባ ሓጉኡ ናብ ሓደ ክፍሊ እንዳኣተወ ይሪኦ ሽዑ ዴኒስ ቁልዕነቱ መጺዎ ከምቲ ኩሉ ግዜ ዝገብሮ ብኢማጂኔሽን ኣብ ውሽጢ እዛ ክፍሊ በውርቕቲ ዝመልአ ሃፍቲ ከም ዘሎ ክሓስብ ይጅምር እሞ ብድሕሪኡ ናብ ኣቦኡ ብምኻድ ነባ ሓጉኡ ናብ ሓንቲ ሚስጥራዊት ክፍሊ እንዳኣተወ ከም ዝረኣዮ ይነግሮ ንጽባሓይትኡ ዴኒስ ብንክኡ ናብ ዓባይ ከይዱ ክጻወት ይጅምር እሞ ኑሪን ድማ ኣብ መንጎ ሑሴንን ዴኒስን ዘሎ ርክብ ናብ ጽቡቕ ክትመርሖ ስለ ዝደለየት ንዴኒስ ሒዛቶ ናብ ሑሴን ትኸይድ እሞ ሑሴን ንኸይሪኣ ተጠንቂቓ እንታይ ክገብር ከም ዘለዎ መኺራ ናብ ኣባ ሓጉኡ ትሰዶ ዴኒስ ድማ ዋላ እኳ ምስ ኣባ ሓጉኡ ክጻወት እንተደለየ ይኹን እምበር ኣባ ሓጉኡ ከም ዘይፈትዎ ስለ ዘስተብህለ ቀስ እናበለ ናብኦም ይቐርብ እሞ ኣብቲ ቦታ በቕሊ ስለ ዝነበረት ብዛዕባ እዛ በቕሊ ክሓቶም ይጅምር ሑሴን ድማ ናይ በዓልቲ ቤቱ ዘረባ ሰሚዑ ዋላ እኳ ንሳዲቕ ተተቐየሞ ነዚ ህፃን ቆልዓ ግን ብዘይ በደሉ ክርሕቆ ከም ዘይብሉ ስለ ዝተረድአ ንዝሓተቶም ሕቶታት ክምልሰሉ ይጅምር እሞ ዴኒስ ዳተብዓ ኸይዱ ናብኦም ቀሪቡ ክጻወት ይጅምር ኣብ መጠረሽታ ዴኒስ ክኸይድ ምስ ሓሰበ ስለ ዘጻወትካኒ የቕኒየለይ ይብሎ እሞ ሽዑ ሑሴን ብናይዚ ቆልዓ ዘረባ ልቡ ተተንኪፉ ሓቒፉ ክስዕሞ ይጅምር ብዝገርም መልክዑ ኣጋጣሚ እዙይ እንዳገበሩ ከለዉ ሳዲቕ ስለ ዝረኣዮም ኣቦኡን ወዱን ከምዚ እንዳበሉ ብምርኣዩ ኣዝዩ ተሓጒሱ ኣቦኡ ይቕሬታ ከም ዝገበረሉ ክሓስብ ይጅምር ንጽባሓይቱ እዞም ስድራ ተኣኪቦም ናብ ናይ ሕርሻ ቦታ እንዳኸዱ ንሪኦም እሞ ኣብ ምሳሕ ሰዓት ድማ ኣብ ትሕቲ ሓንቲ ገረብ ከፍ ብምባል ብሰሓቕን ጸወታን ኣዝዮም ሕጉሳት ኮይኖም ምሳሕ እንዳበልዑ ንሪኦም ብድሕሪኡ ኑሪን ንዴኒስ ሒዛቶ ናፍቲ ዝራእቲ ተኣቱ እሞ ኣብ ውሽጢ ዝራእቲ እንዳተንቀሳቐሱ ኣቦኡ ሳዲቕ ክንድኡ ቆልዓ እንዳሃለወ ኣብዚ ናይ ሕርሻ ቦታ ዝገበሮም ደስ በሃልቲ ዛንታታት ትነግሮ ናብ ገዝኦም ዝተመልሱ ድማ ዴኒስ ነባ ሓጉኡ መጽሓፍ ንኽገዝኡሉ ይሓቶ እሞ ሽዑ ኣባ ሓጉኡ ዋላ እኳ ዴኒስ ንሳዲቕ ሓቲቱ ክገዝእ ከም ዝኽእል እንተፈለጠ ንሱ ግን ምስኡ ዘለዎ ቀረቤታ ኸጥንክር ስለ ዝደሊ ናብ ሓደ መጽሓፍ ዝሽየጠሉ ቦታ ብምኻድ ናይ ህፃውንቲ መጽሓፍ ይሓትት እዚ መጽሓፍ ዝሸይጥ ወዲ ድማ ሑሴን ንእሽተይ ቆልዓ ከም ዘይብሉ ስለ ዝፈልጥ እዚ መጽሓፍ ንመን ይኸልካዩ ኢሉ ይሓቶ እሞ ሑሴን ግን በዚ ሕቶ ሕጉስ ስለ ዘይኮነ ነዚ ወዲ መልሲ ከይመለሰሉ መጽሓፉ ገዚኡ ወፂኡ ይኸድ
ኣብታ ሓደ ድማ ሳዲቅን ሰሊምን ብሓደ ኮይኖም ናብ ዕዳጋ እንዳኸዱ ከለው ናይ ቀደም መሓዙቶም ዝነበሩ ይረኽቡሞ ሳዲቅ ነዞም ሰባት ድሕሪ 15 ዓመት ይረኽቦም ስለ ዘሎ እንዳተሰሓሓቁ ሰላም ይብሎም ሳዲቅ ምስዞም መሓዙቱ ተሰናቢቱ እንዳኸደ ከሎ ኣጋጣሚ ሓንቲ ሰበይቲ ትሪኦሞ ኣዝያ ሰንቢዳ ንኸይሪኣ ገጻ ትዘውር እዛ ሰበይቲ ዋላ እኳ ንሕጂ መንነታታ ዘይፈለጥናያ ኩሉ ኩነታታ ክንሪኣ ከለና ግን ምስ ሳዲቅ በቐሊሉ ብቓላት ክግለጽ ዘይኽእል ዝኾነ ሕሉፍ ነገር ዘለዋ ትመስል እኒ ሳዲቅ ድማ ንኹሉ ሓሊፎም ኣብ መጠረሽታ ኣብቲ መጽሓፍ ዝሽየጠሉ ቦታ ይበጽሕሞ ናብ ውሽጢ ኣትዮም ነቲ መጽሓፍ ዝሸይጥ ወዲ ናይ ቆልዑት መጽሓፍ ሃበና ክብልዎ ከለው ንሱ ድማ ደቂ መን ምዃኖም ስለ ዝፈልጦም ቅድሚ ዝተወሰነ ደቃይቕ حسين مصيو ناي قلعت مصحف غزو نيرو يولوم مو ازي سمع صديق ازي تحويسو ناب غزو يخد نن صديق ناب غزو እንዳተመለሱ خلو አጋጣሚ አመንገድን حسين ይረኽውሞ ሽዑ صديق ነብኡ ንዴነስ ወደይ መጽሐፍ ስለዝ ገዛእኻሉ አዚ እዘ ምስግነካ ይብሎሞ حسين ድማ እዚ ጸገም ከምዚ ይውሉ ነጊሩ ሓሊፍዎም ክኸይድ ይፍትን صديق ግን ንኸይኸይድ ኣብ ቅድሚኡ ደው ይብልሞ ቅድሚ ሕጂ ንዝገበርክዎ የቕሬታ ሓቂ ኸኢኻ ንስኻ ጾል ዓይነት ስራሕ ክሰርሕ ይነበረንን ሕጂ ተጣዓይሰለኹ በጃኻ የቕሬታ ግበረለይ ክብሎ ከሎ حسين ግን ዋላ ሓደ ከይመለሰሉ ጥርቅም ኢሉ ረጊጽዎ ይኸድ صديق ኣቦ ሕማቕ ከም ዘይምነየሉ ይፈልጥ እዩ ሕጂ እውን ሕርቃንን ኩርዓትን ሒዝዎ እምበር ንዕኡ ጸሊእዎ ረጊጽዎ ይኸይድ ከም ዘየላ ሓሲቡ ውሽጡ ንኸረጋግእ ይፍትን ኣብ መጠረሽታ حسين ናብ ገዝኡ ኸይዱ ዴኒስ ከቤሎ ኢሉ ይሓትትሞ ኑሪን ኣብ ድሕር ገዛ ምስ ቆልዑት ይጻወት ከም ዘሎ ነጊራ ኣብ ኢዱ ድማ ናይ ቆልዑ መጽሓፍ ሒዙ ስለ ዝረኣየቶ እዚ መጽሓፍ ደኣ ንመን እዩ ኢላ ተሓቶ ንሱ ድማ ከምቲ ኩሉ ግዜ ዝገብሮ ሕጂ እውን ከይመለሰላ ናብቲ ዴኒስ ዘለዎ ዝተባሃለ ቦታ ይኸድ حسين ናብ ድሕር ገዛ ክኸይድ ከሎ ዴኒስ ድማ ምስ ሓደ ቆልዓ ናፍታ ምስጢራዊት ገዛ እንዳተቐልቀሉ ኣብ ውሽጢ ዘሎ ነገር ንኽሪኡ ዳፈተኑ ንሪኦም ኣብዚ እዋን حسين ይመጽሞ እቲ ቆልዓን حسين ምስ ረኣዩ ክሃድም ከሎ حسين ድማ ብዝተረጋግአ መልክዑን ዴኒስ ሒዙ ካብ ሕጂ እንድሓር ናብዚ ኣክተኣቱ ኸይትፍትን ኣነ ዝብለካ ትሰምዕ እንተኾይንካ ክሽልመካ እየ ተዘይኮይኑ ግን ኣይሽልመካ እንዳበለ ሒዝዎ ክኸይድ ይጅምር እሞ ዴኒስ ከዓ ኣእጋሩ ንቕድሚት እንዳኸዳ ዕዩንቱ ግን ኣብ ድሕሪት ምስታ ገዛ ተሪፈን ኣብ ውሽጢ እንታይ ኮን ይህሉ እንዳበለ ዳሓሰበ ንሪኦ بدحريو ناي فيلمنا تريت تغيرو نتاب عداغا ننصاديق تحابي اتريوم زنمرت غوال تلالينا اذا غوال سكينه استبهالت ناي صديق ناي قلعنا تفكاريتو ختكون كلا حجي دما ننصاديق بافافيت غزاي حالفو خمزلو سلز فلطات تملاخيعا افافيت غزات صنحوم مو صديق ريوان خعلا كفتن كلو نساغن ازيا كم زحرقت مسيلا حديغاتهم نا وشت تاتو سكينة كساب حجي ناي صديق فقر كابل بازو صلاي تمثلن نمشاتو صديق مس محزتو እንዳሰተይ مسمو አመ ጠረሽታ ናብ ገዙ ኸይዱ ነዲኡ ነቦይ ከዛርዎ ስለዝደሊ ናብ እንዳ ሰሊም ሓወይ ኪዱ ይብላሞ ኑሪን ድማ ክልቲኦም ክዛራሩ ከለው ክባእሱ ከም ዝኽእሉ ዋላ እኳ ተጠርጠረት ይኹን እምበር ክልቲኦም ነንባዕሎም ግልጽ ገይሮም እንተዘይዕሊሎም ከምዘ ይዕረቑ ስለትፈልጥ ስድራኣ ሒዛ ናብ እንዳ ሰሊም ትኸድ صديق أبو زمصلو ساعات ስለዝፈልጥ ኣብ ደገ ኮይኑ ክጽበዮ ከሎ ኣቦ እውን ደፋ እንዳበለ ብጸልማት ይመጽሞ ኣብ ሓደ ጸግዕ ኸይዱ ኮፍ ይብል ሽዑ صديق ናብ ኣቦ ብምኻድ ካብ መጀመርያ ጀሚረ ህይወተይ ብነጻነት ክመርሕ ይደል ነይረ ይኹን እምበር ኣበይ ክመሃር ከም ዘለንን በኸመይ ክመሃር ከም ዘለንን ኩሉ ንስኻ መሪጽካለይ ከምኡ ትገብር ዝነበርካ ምናልባት ንዓይ ጽቡቕ ሓሲብካለይ ክትከውን ትኽእል ኢኻ እንተኾነ ግን ኣነ ውሽጠይ ከዳምጽ ምስ ጀመርኩ ዓጺኻኒ كمي عينة أبوي جن ودو أي ودين زبلي ولمو دمسو حنق اندابل زروي يغصل نابزي متأذر لخو معرف الذي باللي مسيلو كاك خوني خيليو يخون باركم يكونن أنا نابزي متأذر لخو نديني سكبلية نعاي كتوان ذيك ألكا فقر نعو كتوو كمود دخاخ تعوي يدلية مغنياتو قول عخوينو قول نخويني عباخوون حجيون حدا نقر انتخوينا أبقول نكتلو اللي يزدليكا بجا خاي غريتا قبر اللي بموال ذرو ودي محسن أمو شعو حسين كزارب كبل صديق لبوت أريمو شتتيلونا مريت يودق حسين نود حوقفون دانا نوكبك خلو كلهم صدروا امنا بندا سليم سلزخدو بتوسخ دما اتوان ساعات اوتو سلزخنا زحجزو سبسينو افافيت غزو بينو دابخين ريو نصبحيتو كلهم نا هوسبيتال تاكيوم كيدوم انتاي كم زغاطومو سلزي يفلطو ازيم فريحوم داتن قطقطو نريوم كاو كلهم صديق نمنتاي كم زيلو هاندبت كم زودق زفلت
حسين طرح سለ ዝኾነ ኣብ መጠረሽታ ወዲ ከምዚ ኢሉ ዝወደቐሉ ምኽንያት ክነግሮም ይጅምር እሞ ካብ መጀመሪኡ ሳዲቕ ንሓቂ ደው ዝበለ ሰብ ምዃኑ ስለ ዝፈልጥ ጋዜጠኛ ይትኹን ሕርሻ ተማሂርካ ህዝብኻ ኣገልግል ኢሎ እዮ ነይረ ንሱ ግን ማዕዳይ ከይሰምዐ ጋዜጠኛ ብምዃን ኣብ ህዝቢ ዝረኣዮም ፀገማት ከቃልዕ ጀሚሩ ካብ መንጎቶም ዝፅሕፎም ዝነበረ ሓቅታት መብዛሕትኦም ንመንግስቲ ይወቕሱ ስለ ዝነበሩ ናይ መንግስቲ ኣካላት ተዓድል ምስ ረኸብዋ ናብ ቤት ማእሰርቲ እትዮም ከሳቒይዎ ከለዉ ዘየድልዩ ኬሚካላት ይጥቀሙ ስለ ዝነበሩ ሳምቡኡ ካብ ጥቕሚ ወፃእ ገይሮም ማይብሎም እሞ حسين أزوين دحزنة حجم من ودي ولا حدا كحجوزه كألن أما جمرة خقاوم خلو خجن كتحجوزن نيركم بموال أو هيوتون مجمرة أوان سمعتا وخينو عينتون بعد حزيلن ريو بدحريو صادق عدو علكوينو أو عراتو دكيسون داو على معالتات كحالفي جمرو كاو كلهم صدرو كاو قن صادق زي فله سليم حويو سليم كل جزء ناي قدم سئلتات ندار ايه قدم زحلفو وزانتات ندا نجرن كزناقعون كحوحوان يفتن كاب علتات حدا معالتي حسين بين خوينو ناف صادق يخيد مو دحر 15 عامت المجمرة أوان بزترقاق منفس كلت يوم ناي لبوم كعلولي جمرو نعسرت 15 عام زاكل عليلو زي فلت علال كانزا أمونغو أزلو فقرن يتنفسو ومو أما ترشتا صادق نبؤو بجاقا كنتن عايز عبخاني ندينا سوين تبع حق أنيان لوهن سبجير كعويو بموال قالي اتوو حسين دما ناي ودو قال كتغور سلزدلي نافتا ناي صادق ناي قلعنا تفقاري زنبر سكينة يخيد مو اتزقات اما كلو كنقرا خلو سكينة ازي حزينة كترؤيو سلزدلي تناقوزون تخاد بدحريو سكينة صادقين أبدأ كفيلهم كعلولي جمرمو سكينة حجون كم تفكروا بمنقار كأدم زفوتو زنبر مقبي حزات اللو كم زمسات تريو بدحريو سكينة بزعوا حلوفي وتاك تعلولو تجمرمو نسخة مسكدكا ولدي قديدو مسكالي ود مرعوم نيروم أنا دما ود مس ولدكو نودي كما خا جيجنان حق أنيان نخون اللي صادق إلى شموت يلو تولمو كم زي زبالة دس وهالعلالات اندعلولي يمسيو أما ترشتا صادق بسنك حمام مويثو بناي صادق موت كلهم ولا كوان تحزنو كند حسين حزنو مسوار زاويو جن يلان كاب علتات حدا معلتي حسين أما كنا ندخل خلو كم كن يورد مو نود ذكرو أما خلص أرجع كدا نوصيو كم قول عاخن جرجر يجمر أبز أوان حتى إنه صادق تمس مو بزترجع منفس حدا سبك موت كلو ملو كل منفسو ريح قلنا يخدن صادق وين ولا كواب أكل مسانا انتزي هاللوه منفسو جن مسانا سلزلو يريئك إيزلو نمنتاي كم قول عاخم زيلو كاب زنجرجر بسلام نودي زي يعبي اللي بموالي سحقك إيزو هلو طولمو حسين وين بحسابات سمامعو ترقاقو يتسق بدحريو حسين ناوغوزو تماليسو ندينس كحوحو يجمر كلهم أوالات سدرابيت اندا ترقاقو مسيوم نور هيوتهم كمرحو جميرو ملو دينس جن أبو مرسع خبيدوو تركم بهالقول عخوينو نريو حسين دينس ناب مزناقع بوتان داوسده مصحفتن دانبابه نخزناقعو كفتن كلو دينس جن حاقوسو خملسلو يكالن أما ترشتا دينيس أبيت تمرتمس بوزحات قولعت كوعل كلو انتحشو بموال تمرت غأتو ويوسنمو نمذاكر تازغو وانتا أكيوم كسألو خلو دينس جن حجون سمعيتو خمزي تغيران نريو بدحريو دينيس شانطا حيزونا بيت تمرتك خيدي جمرمو أمن قد اندهالوغن نبوس للذكرة سانتو داريو كبكي جمر أزويت رأي حسين دما عبيت مرتخير كاتا تمهيركا نافتان السخات فتوى مستراويت كفلك وسدكا أيه ولمو دينيس عبيت مرتوعي لمسمسة إزوم سدرا دحر سالاس عامات نزا مستراويت كفل خافيتهم ندينيس حيزومو ناوشتي آتو ناوشت مسأتو حسين أوشت زنارت بروجيكتري ولا عمو بخاميرا استسأل ناي صادق ناي كل التحواتون فيديو كنرأي نجمر أفت فيديو ناي صادق برزديك خوين كلو سلستيوم حوات أزيوم حقوسات كوينوم دا سحاقون دا تسأوتون يرأيو أبز أوان كلهم بحساب ندحري تماليسوم بتكازخ نوعو خلو دينس دحر موتبو نمجمري أوان كسحق جميرو بدحريو حسين حانت كاميرا العلون دينسي هو مو حجي دمانات كاتها رأيو نمذكر تاخت أقمت أتدل النجار بزا كاميرا سيئلكا قمت يولو كاب علتات حدا معالتي دينس اتاب حقوزها وكاميرا حيزي وصمو نبو اندا ذكره كم تبو قول عندها اللوز قورو زنبرة أمن قد زرخوهم دسو هالنجارات كسئل يجمر
أمناي فيلمنا ناي مترشتا ترقيت دما دينس أبدأ خوينو نداس على خلو عقات أمي مايك هارمي جمرمو دينس جن سمعيتا وخوينو ما يندات الكيس السلز نبرة حسين النورين تسلال حزوم نخدلي ويمس أمو حقويفهم تسلال داس للودار أنا فيلمنا تودا فتوات تخاتات التزا channel نايلوم فيلم كاميري أخما انت فاتي أخما لايك بموالنا بوز حساب نختبت صحاقوزني أو كسالي بخالي فيلم كسام راخب سنة يكونوا لي